ہاں، میر، یک روچے میں دلایا ما گونڈو زرتا۔ شے مرید، ما بچکے گونڈوے منی کرا کارا ہیں، شیراز ای نام ہے۔ اور سنی۔ ما درتکیں گاڑی زو کہ ما رویں انگو تریں جمعہ روچا۔ اور ما درتکیں وقتے کہ ما راہ روگا لگتیں، ما چارت کہ روڈ سک وشیں، موسم سک وشیں۔ لہتے جنیں آدم تاں چکاں ادا کایاں آپ براں چوراہا بھائی۔ جمعہ روچ ہے، 19 تاریخ ہے، سال دومی ماہ ہے اور سال 2021 ہے۔ استیں گورنمنٹ ءَ بایدیں آپ ءِ انتظام بکتیں۔ خیر، آ دگہ مسئلہ ئے۔ گڑا ما روان و تران و سیل کنان، مئے گاڑی اچانک ءَ بی بند۔ پنسنی ہمیشہ سک وش ہے۔ گاڑی اچی بی۔ گڑا ما بیٹری چارت، انگو آنگو، بازیں کوششے کت۔ من چارت کہ ہچ وڑا گاڑی چالو نہ بیگا۔ کوہ پشتا شادی کورا۔ تو آپ بھی اگدا استا تقریباً مئے دلایا کہ ما نی پیادگا برویں، ہمے پشتا کوہیگا۔ ما بچک زرتاں گڑا ما آستہ آستے روان بیتیں۔ تو اے دورانا مارا تن بھی گپت، شے مرید تنیگ بھی اور شدا بھی گپتگ اتاں بچک۔ تو ما شتیں، اناگہا ما چاریں شادی کور آپ بھی نزدیک ہیں۔ اور شادی کور آپ ماشاءاللہ باز میٹھا ہیں اور باز وشیں آپے۔ بازیں مردم اینگو کئے ترگا، پکنکا۔ تو مئے سر بھی ہمے رنگا، مئے نصیب آیت بگندے کہ اینگورے آپ و اینگورے ترگ اور ہمے کمو باز تکلیفی، بلے ما وتی تکلیفی نہ مارت کہ پرچا مارا ہما چیز ملتاں کہ ہما ندارگ مارا باز مزہ ات کہ آ ندارگ منی دلا آیا کہ من آیاں ویڈیو شکلے بدیاں و یل بدیاں۔ بلے افسوس اشا کہ من آ ٹیمبا اے چیز نہ سوچت۔ و ما اودا شتیں و یک مردکائے ما دیت راہا، آئی ءَ بھی ما ویڈیو نہ بنائینت، آئی ءَ مارا گوشت کہ شما بروئے آ جاگہ ءِ سرا یک درچکے استیں، آ درچک ءِ چیرا تمامیں چیز شمارا ملاں، شمارا اجازت ہے، شما بکنے بورے آرت و مطلب ہرچ وڑیں چیز اودا استیں، شیر تاکہ استیں، نا استیں، اودا منی ماہی گیراں، شمارا اجازت ہے۔ تو ما روان، روان، روان شتیں، ہما جاگہ ءَ، ہما درچک ءِ بنا رستیں۔ اور ما چارت واقعی ہما مردا چیز ہما وڑا رتکگاں استاں۔ ٹوکری ما پچ کت چارت، ٹوکری توکا مارا بازیں چیزیں ملت۔ اور پدا مارا آرت ملت، مارا سپائیں روگن و شیر ملت، نا ملت، ما باز گل بیتیں۔ اور ماہیگ مارا ملتاں، ما لوٹت کہ نی ما ہمیشاں وڑے بکنیں۔ بچکاں یک برے گوشت، استاد یلہ دے، بریں رویں، گاڑی چیزے درگیجیں۔ من گو نا، بیا نندیں، اشاں بنائینیں، یک قرآنیگے بنائینیں، ماہیگاں پچیں۔ اور ما ہمدا لہتے دار مار کسانیں برت، ماہیگ شکا جتاں، ما کسانیں قرآنیگے بنائیں۔ انچو شغل شغل توکا، مطلب ما یک تو بگر، یک پکنکے میں بھی باز جوانیں، مطلب یک میں ترگے بھی۔ من صرف ہم یکیں گپا کمو افسوزیگا کہ منا دگہ سنگت گون نہ تاکہ ما یک شریں رنگیا ویڈیو بکتینا اور یک شریں چیزے جوڑ بکتیں۔ نو ما اتکاں، وقتی کہ لوگا اے ویڈیو چارتاں تو منی دل آیا کہ ما سجے ٹکر ٹکراں ہور بکناں، یک کسانیں چیزے بہ بنائیناں کہ یادگاری۔ تو من کہ بنائیں تو وتی سنگتاں پیش داشت، سنگتاں باز دوست بیت۔ تو مدام کہ سنگت اتکگاں منی کرا نشتگاں، چو استاد تو ہما قصہ ءَ بیار کہ شما شتے ترگا اور شما سر پیدل پیدل شادی کورا کپت اور شما اودا شتے یک شریں وڑیا پکنک کت، شمارا سپائیں روگن، شمارا شیر، شمارا نا درست ملتا۔ اے نصیب گپے، خوش نصیبیں مردماں اے وڑیں چیز، مطلب، شدے دورانا ملی۔ باز جوان۔ گڑا مختصر، ما وتی ہمودا انجوائے کت اور ماہیگ پتک، پرانیگ بنائیں تو بچکاں ہمودا جان ہم شوشت اور دگہ لہتے پکنک والا مردم یک سائیڈ اتکا۔ نشتگ اتاں۔ ہم ہما سائیڈا وتی وڑا پکنک کت، پاد اتکا شتاں۔ گڑا ما ہم وتی کار یک شریں وڑیا انجام داتاں۔ کل مردمانی گا وتی پکنک کت اور ما نا و شیر وارت اور ما پرانیگ اور ماہیگ اشکر سرا پتکگاں۔ وقتی کہ اشکر سرا تو ماہیگا پچے، آ باز ذائقہ دار بی، پرچی کہ آئی ہما آپ و ہمائی کچرا درست آیاں اشکر سوچی، آیاں ختم کن۔ اور لہتے مردم سے گیشتر روگن توکا بنائیننتے۔ روگن توکا بھی باز ٹیسٹی ہیں، بلے اشیا باز وڑا بنائینا ماہیگا۔ لہتے ہستیں لاڑ دنتے، لہتے ہستیں پچیتے، لہتے ہستیں آسے سرا پچیتے۔ اور ما ہستیں وتی حساب توکا ما آسانی طریقہ کہ بلوچ جنگلانی توکا رونتے، آیا ماہیگ گون بی، آرت گون بی، اچ طریقہ اودا کنور کناں، بنائیناں وراں۔ تو ما ہما پیما وتی سبارگ ہمودا بلوچی سسٹم توکا کت، پرانیگ، ماہیگ، ما جلانی سرا، آسے سرا پت، اور پرانیگ ما سنگداریں ہمودا کہ ڈل و ریک و سکیں جاگہ یا، تو ہمودا ما آس روک، آس روک و آس گرم ترت، زمین گرم ترت، گڑا ما آرت تر کو، آرت پرانیگا بز بز تر کناں۔ تو ما بز بز تر کو تو ہمودا آس لیٹینتاں و پرانیگ ہما آرت ہمودا ایر کو۔ اور پدا ہمے ڈبت، سجیں اشکر مشکر سرا داتاں اور پدا آ بند کت۔ ہمے لہتے ویڈیو ما بنائینتگا، پرانیگ مان کنگے اور بند کنگے، اے چارگ چارگ توکا ڈیلیٹ بیتاں۔ تو ہمے خاطرا لہتے تصویر استاں، ما تصویر ما یل داتاں۔ تو ایشا کہ ڈبے آسانی تو آسے چیرا تو 15، 20 منٹ بعد تو آئی کشے آ باز بہترین وڑیا تیار بی۔ آئی توکے مطلب ہم موٹا بی بلے باز وش بی آ۔ اور ماہیگ گوما، ہائے ہائے، ماہیگ گوما باز ٹیسٹی بی۔ تو کسے بھی اگاں پکنکا رو جنگلا تو پرانیگ او ماہیگ پکنک اگاں بکنتے تو پرانیگ ببنائینی، ماہیگ ببچی آسے سرا جلے گوما تو تقریباً آئی ٹیسٹا ہچبر بیال نہ کن۔ مئے اے بلوچ مدام کہ جنگلاں رواں، اشترے باں، ساربان باں یا کہ مطلب اودا دار والا باں، گڑا ہمے طریقہ کناں۔ اے طریقہ باز آسان۔